وش اتکے واجہ نبی بخش۔ اللہ ترا سلامت بکن۔ تو وتی پجار ءَ بکن، اولی کہ تو کئے؟ منی نام نبی بخش انت۔ ہو۔ پت نام چارشنبے انت۔ ہو۔ ما استیں زامران نشتگیں مردمے آں۔ جی۔ ما استیں یک موالی تے نشے۔ ہو۔ اور دنیا توکا چشیں نشہ نیاتکگ من نہ کتا۔ ہو۔ اے پرچہ تو نشہ کتا؟ یعنی اے سبب چی بوتا کہ تو نشہ ءِ نیمگا اتکگے؟ نشہ ءِ نیمگا نزانتکاری و یکے بے مستری۔ بے مستری؟ بے مستری۔ و یکے نزانتکاری۔ نزانتکاری۔ اولی نشہ چی بوتا تو کتا؟ اولی نشہ منی بوتا سگریٹ ءِ شو۔ ہو۔ منا یاد ہے کہ منا درزتکے ہستا، کلا ایجنسی کو مہرال۔ ہو۔ ما کسان تے، من تا مولا چاتا نشتے تے۔ ہو۔ یہ ہستے، مارا سیادے ہستا، میر داد کریم چوکے، ہو۔ برازتکے خدا بخش چوکے۔ جی۔ ایران چہ اتکگا۔ ہو۔ بزاں یہ سگریٹ کشی ما صاحب۔ ہو۔ ہم میتگی مردم تے چارمی۔ ہو۔ ہما اتکگا، ما ٹائم نزان سگریٹ چی۔ ہو۔ جی۔ گڑا یہ اتکگا، ما شتے بیگا ٹائم شیر کے اندر میں درجے راستے۔ جی۔ ما ہمیں کورا نشتے۔ جی۔ گڑا ایشی ءَ سگریٹ کش، ایشی ءَ دانگے سگریٹ مڑا۔ ہو۔ سہی نوکیں مردماں داگو۔ ہو۔ ما یہ سگریٹ ما نکشیں، ما گو ما نکشتا، نکشیں۔ جی۔ ہما ایران مردم سلام علیک حرام ہے، اس میں آپ حرام ہے دستی۔ ہو۔ اے مارا مجبور کو، ما شروع تے۔ سگریٹ کش۔ سگریٹ کش۔ سگریٹ کشگا و رند۔ پہلا سگریٹ ما ایشی بارے نہیں، ہو۔ صحیح۔ ہو، ہو۔ پہلا سگریٹ ما روک کتا۔ ہو۔ قدرتی منی ترزاد نے مہرا۔ ہو۔ مندا دکان ہستے، یہ دکان ہستے، ہمدا لوگا موجود ہیں۔ ہو۔ بزاں یہ پیدا کے جنگلا کم کے چو، من گشتے جنا۔ ہو۔ منی پشت ہمشی نیم گئے، آ دگہ براتانی منی۔ ہو۔ دیم ہمیں گرے۔ ہو۔ دیگہ اصل ٹیم ہے۔ ہو۔ اچانک من ترے سنگتاں شور کو۔ ہو۔ ما پریشان تے چیا تتکاں۔ ہو۔ پشتا کہ تک جنا میں ترزا رستا۔ ہو۔ ایشی ءَ منا کہ، ایشی ءَ منا جست نہ کو تو چیا سگریٹ کشے، پرچی کشے۔ ہو۔ ایشی ءَ منا ہمدا شر۔ ردی لڑ گئے۔ ردی لڑ گئے۔ ہو۔ اے رد لٹا چہ بعد ما پرا دوئیں ہمراہ کے لوگا شتیں۔ ہو۔ نی منی بے عقلی ایشا، ما اے چیز نہ سوچے کہ بھئی وجہ چی ہے، ایشی ءَ منا سے جات۔ ہو۔ ما مسیت ءَ اتاں، دگہ شریں کاری ءِ توکا اتاں۔ ہو۔ نی آ و نزا کہ منی اولی سگریٹ یا دومی ہے۔ ہو۔ آئی صرف سگریٹ کشگا منا دی۔ ہو۔ ما ہمے چیز ہم بد سمجھے کہ تو منا جست نہ کو پچی، ہو۔ منا جات۔ ما شپا وتی گوز زورتاں، ہو۔ برتاں جنگلا چیر داتاں۔ ہو۔ کہ ما اسیں دچ درکان رواں۔ ہو۔ گڑا ما اسیں سوب سرا ما وتی مالا مالیا روچ در نیتکا، پیسرا درکا وتی گوز زورتاں، اتکا سور اشتاپا، اتکا نصر آبادا۔ ہو۔ گپور کرا دا، گپور خدا بخش۔ ہو۔ ہمدا چہ ما زدا چہ سگریٹ کش شروع کو۔ ہو۔ مرچی ما یہ سوچگا ہاں، ہو۔ کاش کہ من بسوچ دے کہ پرچی منا یہ جات۔ ہو۔ مرچی ہما سگریٹ ہے، ہو۔ مرچی اتکا ادا تک رستا۔ ہو، سگریٹ بعد تو پدا کجا نشہ؟ ما چرس شروع کو۔ چرس۔ چرسا چہ بعد ہم۔ اے چرس کشگا ترا چی محسوس بو؟ یعنی تو حیال چی کو کہ یعنی چرس کشے تئی ہما مارشت چونیں بوتا؟ منی اسے چرس کشگا چے، باقی منا اے محسوس بی کہ اسے ہما خیال ٹگلینگ۔ ہو۔ کہ اسے مردم ہما ذہن واپینگ۔ ہو۔ کہ مزید تو دگہ دائے بروئے، نا؟ ہو۔ اے کجا عمر توکا تو چرس کشگ بنگیج؟ ما اسے منی یادا 82۔ 82۔ ہو۔ اے عمر آ ٹائم چینچو بوتا؟ عمر منی بوتا 18 سال یا سے 19 سال ہمیں عمر توکا۔ ہو۔ من بیتگاں۔ ہو۔ باقی ما اسے آئی چہ بعد تریاک۔ تریاک۔ او، یعنی اے چرس گڑا تو یلہ داتگ و تریاک کشتا؟ تریاک چرس دوئیں وڑا کتا۔ ہو۔ و او تریاک۔ اے زر چہ کجا اتکگ؟ زر بلے۔ ہو۔ زر ما اسے غلط مردم ہم رکھتگاں۔ ہو۔ منشیات فروشی کتا۔ ہو۔ جوڑکاری کتا، ادا نشہ بازار۔ ہو۔ فرمائی۔ اگاں مثلاً شمارا اگاں نشہ مثلاً چرس نہ رستا، زر گون نہ بوتا، شما گڑا چے کتا؟ چطور وتی نشہ پورا کتگا؟ ما اسے منی گورا نہ بیتا، من دگہ نشی سنگتے ذریعہ وتی نشہ پورا کتا۔ ہاں۔ کہ ما یک دومی گما ہیلپ کتا کسے چیا، ہاں۔ مرچی آئیں باندا منا۔ ہاں۔ اور نشی مردم گوں نشہ گوں تاوان کا، ما کہ تو ایک ما تاوان کا تو تاوان کنے۔ ہاں۔ ہمیں سے ذریعہ موت چلائیں تا۔ تریاک ءَ رند پدا تو کجا نشہ؟ پدا ما ہیروئن کو۔ ہیروئن۔ ہیروئن ما 18 سال ہیروئن کشے۔ یعنی اے ترا کیا سوچ دا کہ ہیروئن بکن؟ ہیروئن تریاک وجہ چی۔ یعنی تے وتی دلا گوا؟ منی دلا گوا کہ چیا؟ نو کہ تو ہیروئن بنگیج کو ترا کجا مارشت بوتا؟ ہیروین ہستیں نا۔ یا تریاک مارشتاں بگوش کہ یعنی تریاک چے مارشت بو، یعنی تو مزن بلاہیں مردمے یا مفکرے یا تو شرتر زانئے چہ درستاں، تئی ہیالات چے بوتا؟ منی ہیالات بوتا کہ وقتی کہ تو کشے، مثلاً، تئی ہیالات چے بوتا؟ ہیالات منی اے بوتا کہ چیا؟ ہاں۔ یک برے تو نشہ توکا پترتے نا، ہاں۔ رندا تئی دماغ وپسی۔ وپسی۔ تئی کمپیوٹر کار نہ کن۔ ہاں۔ مزید تو اسے ما یار باشی توکا سنگتانی وجہ چے، ہاں۔ مرچی ایشی دیوانا نشتے، تو ایشی گما شتے۔ ہاں۔ تریاکی گما، باندا ہیرونی گما نشتے، گوں ہیرونا شتے۔ ہاں۔ مزید تو نشہ توکا بکران کنے دیما روئے۔ ہاں۔ ہاں؟ باقی تئی ذہن کار نہ کن، من چے صحیح کنگا، چے غلط کنگا آں۔ ہاں۔ کہ اگاں ترا مردمے مثلاً سوج داتا، دشمن بیتا۔ یعنی تئی ہیالا کہ یعنی تئی ہاں، بدے مردمے۔ ہاں، بدے مردمے۔ کہ چیا یعنی کہ سوج داتا، من نہ لوٹتا کہ من اے راہ لیکن برواں، ہاں؟ کہ منی ذہن وپتا بیتا۔ اے تریاک ءَ رند تو ہیروئن شروع ہیروئن شروع کتا۔ ہیروئن ءَ است ترا چے مارشت بوتا، تو چے پکر کتا، یعنی دنیا ءِ بارہ ءَ، وتی بارہ ءَ، لوگ بارہ ءَ، چے فکر کتا تو؟ واجہ، اے وقتی ترا، کہ ہیروئن ہاں، کشتا۔ شریں فکر ترا نہیں رہی۔ نہیں رہی۔ شریں فکر ترا نہیں رہی نا۔ جی۔ دنیا ءِ بدنصیبیں مردم کہ نشہ توکا پتری۔ ہاں۔ نا؟ ہمیں یک نشہ چونے فکر کتا مثلاً؟ فکر ہمیں کتا کہ زندگی بارہ پشتے کا ہچ فکر نہ کتا، صرف نشہ، نشہ، نشہ۔ ہاں۔ نا؟ نشہ ترا واب داتا، خیال داتا، واب یعنی، یعنی چونے، یعنی ترا ہما کہ نشہ یعنی ترا کجام خیالان توکا برتا؟ خیالان توکا وجہ یہ برتا کہ نا، تو دنیا توکا بے فکر ہے۔ بے فکر ہے۔ بے فکر ہے۔ نہ ترا لوگ فکر، نہ ترا مات ہے، نہ ترا گوہار ہے، نہ وتی زندگی ہے، نہ دیم مستقبل ہے، نہ۔ ہاں۔ تو وتی ہما مستی توکا مست ہے بس، نہ۔ ہاں۔ جب تک ٹوکر برے۔ ہاں۔ نہ، نی ٹوکر برے، نی تو زانے ما چے صحیح کتا، چے غلط کتا۔ او یہ چنچو وقت بعد ترا ناکارا کن، یعنی تئی جسما، تئی عقلا، تئی ہوشا، ہیروئن۔ ہیروئن موشا قریباً چنچمی یعنی ماہا، چنچمی روچا؟ بلائیں گپے۔ ہاں۔ موشا 10، 15 روچ کو تئی ذہنا کنٹرول کن، وتی نیمگا۔ وتی نیمگا۔ وتی نیمگا ترا کشیت نا۔ ہاں۔ گڑا آئی چہ پد تئی ذہن کار نہ کن، ما چے صحیح کنگا، چے غلط کنگا۔ ہاں، ہاں۔ نی جب تک تو آئی توکا شر بے بے نا، ہاں۔ نی رندا تئی پدا کشگ تئی واسطہ مشکل ہے۔ ہاں۔ نا؟ چیا آ تئی ذہن انچو کن نا۔ ہاں۔ تو اگاں ہمینچو لوٹے ما درکایاں نا، ہاں۔ شپا ٹوٹا جنے کہ ما نہ کناں۔ ہاں۔ نا؟ کہ چیا شپا جنیشا برابر ہے نا۔ ہاں۔ صوبہ کہ پلے جی کے نا، ہاں۔ ہما تئی وعدہ، تئی فکر، تئی کتگاں شپا تو، ہاں۔ آ درو چو بھی گواتا برتا۔ گواتا برتا۔ آ چی یعنی، جسما درد داں، سرا درد داں، چی یعنی؟ ماوشاں چہ مید ٹالا بگر چہ پاد ناکواں تک نا۔ ہاں۔ تئی انچیں سوزا کے، انچیں سر پر بیماری کپی نا۔ ہاں۔ جسا تو ایشی طلب کئے تو دنیا درستیں طلباں تو بے حال کنے۔ ہاں۔ تو اسے صرف ہمیں تمنا منی پورا بی۔ ہاں۔ نہ وتی لوگ فکرا بے، نہ وتی مات ہے، نہ وتی گوہار، مثلا زندگی ہچ فکر نہ کنے تو صرف ہما نشہ، نشہ، نشہ بس۔ ہاں، ہاں۔ اگر ترا ہچی مرسی تو وتی لوگ کمبلاں بہا کتگاں، یعنی ما ہنچیں وقت اتکگ تو؟ الحمدللہ ما سے انگت تک آ جاگہ نہ رستگاں۔ ہاں۔ کہ منا شکر تعالی من دست دپا شتا۔ ہاں۔ و دومی منا وتی چک و گوہار براستگانی فکر بیتا، من چتا منی وجہ چی۔ ہاں۔ مرچی منی چک کے گواز کے نندی باندا دیوان تو کہ چگان نے تی ناکوا یہ غلطیں کار کو، ہاں۔ یا تی چکا گوشے کہ تی پتا غلطیں کار کو، ہاں۔ یا ہمسائے کوکڑ کو، یا دیگہ غلطیں کارے کو دینا، ہاں۔ یا نشت کپ ساکی یا دست اچ کے سنگل کو دیگو دیگو کتے، ہاں۔ منا کہ نہ بیتا، ہاں۔ گڑا من مجبور تو غیرت دوستا لوگا کپتگاں۔ ہاں۔ ہاں۔ چمدا چیزے لوگا چیز ذریعہ بانتا، ہاں۔ نی پدا شتگاں کشگ واسطہ۔ ہاں۔ بلے یہ درست فرمائی۔ ہاں۔ ہاں۔ منا چہ علاوہ دگہ سنگت براتاں چہ ہستاں نا۔ ہاں۔ آں چہ کہ وتی چکانی ہستیں، ہمے گوت کو گورے بیتگاں، ہاں۔ ہمے کمبل کہ اے جنینا وت پیدا تو شپا، ہاں۔ ہمے تگار تباہ کتا۔ یعنی پدا ہستیں، وقتی کہ تو نشہ کنے پرچا ہستیں آپا چہ توری چل بے، وتا نشودے، یہ سبب چی؟ اسی سبب بلے جا نا۔ ہاں۔ یک مردمے ہستیں، آئی ءِ نشہ برابر ایں۔ ہاں۔ آ وتی درست چیز، بلے یکے ہست ایں۔ ہاں۔ آ نشہ و نشہ۔ ہاں۔ نشہ نہ، نشہ دمبا تچی بلا۔ ہاں۔ بلے جی، آ من نشہ پیدا دمبا تچی کہ من خدا چی داری پہ کمائنا۔ ہاں۔ آ انچو آئی فرصت نہیں کہ آسے بولتے آپ یا بکوارتے۔ ہاں۔ آئی فکر ہمشی کہ ما یا آپ بکوارا، ہاں۔ منی نشہ پروشی۔ جی۔ نشہ پروشی کسی کا روپیہ مان نہیں۔ جی۔ منی کسی ءَ روپیہ مان نیست نا۔ ہاں۔ ما استے پلج باں۔ جی۔ آ یک ما تچی ہمیں چیز واسطہ نا۔ جی۔ آ یک برے کہ میرا یہ عادت کو آیا۔ ہاں۔ جی، جی، گپ جان، گپ جان۔ ہاں، یک برے کہ میرا یہ عادت کو۔ ہاں۔ گڑا ہمیشہ ہمیں عادت زیری تو استے۔ ہاں۔ چلی میری کمرہ بروتے۔ ہاں۔ ہمیں چیز گون ہے۔ جی۔ ہمیں وجہ چیا صفائی ہوتی نہ کان۔ ہاں۔ رند ہیروئنا تو پدا چے چے بنگیج کتا نشہ؟ من شیشہ و کرش۔ شیشہ۔ ہاں۔ شیشہ دگرے و کرش دگرے۔ کرش دگرے۔ بلے، بلے۔ شیشہ دگرے، کرش دگرے۔ ہاں۔ کرش پدا ما ہیروئن تریاک جا کنٹرول کن۔ ہاں۔ شیشہ نی میڈیکل دگہ نشہ بنتا، میڈیکل اچ بنتے۔ ہاں۔ اے وجہ جڑی بوٹی بنے، تریاک اچ ہیروئن درم یکی چیز اچ بنا۔ جی۔ باقی کرش شیشہ نہ، شیشہ لگت مردم ما ونما ترشی میڈیکل دوا نشہ۔ ہاں۔ ہاں۔ اے چونیں خیال اتاں، چونیں ترا استیں، تئی جسم توکا، عقل توکا، چی؟ اے چند وقتا چی بالکل ترا مینٹل بنا شیشہ۔ ہاں۔ ڈائریکٹ ذہن سرا اثر کنا۔ ہاں۔ اکثر شیشہ مردم مینٹل باں۔ گنوک باں۔ گنوک باں۔ چیا؟ ہاں، بعض نہ جنے ہاں، گوشتگا تو کشے، ترا چونیں خیال کئے؟ وجہ خیال اے چیزا کہ ترا سے وہم اتاں۔ وہم اتاں۔ او۔ ہنی یک کارے نہ بیتا نا۔ او۔ تو شے بی۔ بی۔ او۔ یا پہ متی سوچ ہمیشہ۔ او۔ وہ حقیقت آ نہیں۔ او۔ کہ صرف تی وہم تی دماغ واپے تا۔ او۔ چہ شیشہ یک چیزیں مزنی خودی اصلیں تو واجہ یک سلامتیں مردم بی۔ او۔ ہنی دو روچا موپسی، سہ شپ موپسی۔ او۔ آٹومیٹکی مینٹل بی۔ جی۔ شیشہ تو سے پہلا دم جاتی وابت آچینی۔ بلے، بلے۔ یک شپے بے واب، دو شپ بے واب، سہ شپ بے واب نا۔ او کرش چاہیے چے ترندتریں یا شیشہ ترندتریں؟ نقص شیشہ گیشتریں۔ او۔ او اصلیں گیشتر اصلیں مردم کرش توجہ دے کیا؟ او۔ زمان گیشتر تے دریا گیر میں، او۔ یہ آن جا کنٹرول کریں۔ او۔ اشیا ہم آنچو مردم دل نہ گوشی کہ جانا بشود؟ یہ اکثر انچو ہو۔ او۔ دانشگاہ آیا کسے آبادی بالکل خوف ہے۔ طاقت چونے؟ طاقت ہوتے انچو بھی کہ اصلیں ہما یک موری طاقت را چی گیشیں۔ او۔ یکدم ترا کمزور کن۔ یکدم کمزور کن۔ او دومی مسئلہ تی جسمانی، اگاں یک انسانی مثلا، ہما مردانگی ء چون کن؟ مردانگی ء وجہ زیرو کن۔ زیرو کن۔ ہاؤ۔ او یعنی ہرچ نیمگا ترا کمزور کن۔ کمزور کن۔ عقلی؟ عقلی، ترا جسمی، ترا سے نا، دماغی، مردان، سب یکدم ترا زیرو کن تے کیا؟ ہاؤ۔ تے پورے سسٹم واپی نہیں۔ واپی نہیں، ہاؤ۔ ہاؤ۔ خیالات۔ خیالات درو تی ہستے، آ وطنی میں کنٹرول کن ترا نا۔ ہاؤ۔ تو ہستے باقی دگہ ہچ دنیا داری ہے۔ دنیا داری ہے چے دور خبر ہے۔ ہاؤ۔ اگر یکی دنیا ء ترا برا بوشی نا، ہاں۔ دو ساعت چوک براتان دے میں کہ چار ساعت بدا نا، ہاں۔ بلے ترا سامان دستا دن کہ ترا سے ہاں۔ من واسطہ مردم ہمیشہ ترے۔ ہاں، ہاں۔ یہ پک نہ کہ من سے بدے گپے گوشتے یا شیرے گوشتے۔ جی۔ کہ جی یہ ذہن تے ایسے شی انچو اتنی مکشتا نا، ہاں۔ شی تو کا بارے اچھے میڈیکل چیزیں ماں کناتے کیسے آتی ذہن ہاں۔ واپس تو 50 چکرا یلئی کنا۔ جی واجہ، نو دی یک جستے۔ جی۔ یعنی تو وقتی کہ نشہ کتگاں، ترا اے مارش بوتا کہ حرابیں چیزے؟ واجہ سک باز۔ او تو لوٹتا کہ تو وتی علاج بکنے؟ ما استیں قریباً چون برا علاج کتا تو؟ ما تیسرا علاج کتا۔ علاج، ہنو ترا کئے علاج برتا؟ ہنی منی گوارزت کے میں علاج برتا، من 2 سال ایک گوارزت کو جانے۔ گوارزت؟ ہاں، گوارزت زبیر جان ہے، ہاں۔ نشتہ موجود ہے، استاد زبیر۔ ہاں۔ اے واجہ زبیر ہیں کہ اے چیزانی باز، یعنی وتی قوم ء، وتی راج ء، یعنی ہمے گوشگ لوٹی کہ نشہ مکنیت، وتی وہد ء برباد مکنیت، یعنی کار روزگار نیمگا دلگوش بدیے۔ واجہ زبیر جان، ہرچی کہ نشہ کنگیں تی ناکویں تو برتن علاج کنائیں تا تو پہ بلوچ راج ء یعنی چے کلگ دیگ لوٹے؟ خلاصی کہ اے یک انچیں نادراہی، یک انچیں بیماری، ہو۔ اے ایوکا منی ناکو یکے نہ انت۔ ہو۔ اے آخرا مئے پورے پدریچ ء یعنی چٹکا ہلاس کنیں۔ جی۔ مئے واسطہ ہچی پش نہ گیجی کہ ما وتی پدریچ ء یک کلوے یک چیزے، ہو۔ یعنی گوشت بکنیں۔ جی واجہ۔ یکے آ دیما نشتہ برات ہو، آئی ء من جست کناں۔ جی ہو۔ او، اے تئی او۔ براتیں سنگتیں، تئی گورا کار۔ او، نہ، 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 او۔ جی واجہ۔ او، آئی ء پدا رندا جست کناں۔ منتواراں واجہ زبیر جان کہ تو وتی ناکو برتگ و علاج کنائینتا۔ نوں تو استیں گوں بلوچ راج ء پکا، یعنی گوں ما نہ، گوں درہیں بلوچ راج ء وعدہ کنے کہ پدا واتر نہ کنے نشہ نیمگا، تو یعنی ہمے کلوہ دئے وتی ہما کہ نشہ کناں تو چی کلگ دیئے لوٹے؟ ما چی کلوہ گوشے؟ ما اے چیزا چی وعدہ کنے گوں بلوچ ء، گوں مردماں کہ مثلاً وتی لوگمان ء کہ تو دل ء یعنی یک چیزے کتگ و شتہ علاج ء نا؟ ہو، اگہ نا، مجبوری ء شتگ؟ نہ، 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 مجبور نہ بیتہ، ما چک مجبور تو من را بدیے۔ ہو، ہو۔ ما وتی چک واز، انی سعید جان ایشی نشتہ۔ ہو۔ ایشی ہمارا دکتا پیسرا۔ ہو۔ باز بری ما وہ دورے میں زیادہ مردے منی وتی جی۔ صحیح ہون ہے۔ جی۔ پیسرا بو کدی تو دیتا کہ ناکو نشتہ شمے دیوانا چو۔ ہو۔ سپیت رنگیں واجہ براتے آتکا ادا۔ ہو۔ گڑا منی سر چولا بیتا تو پشتا کپتگا۔ جی، جی، جی۔ دیوان من نشت نہ کتا۔ ہاں۔ کہ آئی من اتنے میں کشتا شمنے میں نشت گی۔ ہاں۔ نی مرچی شے ما سلامتی مردمیاں۔ ہاں۔ کہ ما علاج کتا مرچی شے۔ ہاں۔ شما آتکے ما شما دیوانا موجود ہاں۔ جی۔ اے گپا۔ ہاں۔ گو شما ہم دیوانا۔ جی واجہ۔ باقی ایسے منی گوشت ارادہ ایشاں کہ ایسے ہاں۔ ہما ارادہ، ادارہ اشتو علاج تا، دیم ارادہ بھی نہیں ہما ہیں۔ ہاں۔ یعنی تو، یعنی ہمیں گوشگ لوٹے کہ یعنی ہما کہ نشہ کنگا، نشہ مکنہ، علاج بکنے، ہمیں چیز گوشگ لوٹے۔ ما اسے ایک سوچا چا، یعنی نشہ یک ناسورے ریشی۔ ہاں۔ سجے موقع کپتا۔ ہاں۔ منی جانا، منی چک جانا، منی نماسگ جانا، منی قوم جانا نا۔ ہاں۔ یہ یک بلاہیں بیماری ہے۔ ہاں۔ اسی نیمگا توجہ مدیے، توجہ مدیے نا۔ بربادی ہے۔ ہاں نا۔ ہاں۔ منا گو براتا ہمیں دست بندی کہ شما کسی منا پیسرا دیتا، ہاں۔ مرچی بھی گندگا ہے نا۔ ہاں۔ کہ پیسرا ما چی بیتگا، ہاں۔ مرچی ما چی ہے۔ ہاں۔ ایشی ءَ چہ شما وت سبق بزیرے۔ ما آدیک بیتگے شما دیما ایر بیتگے۔ سلامت بات ئے واجہ۔ منتواراں۔ منی مڑاداریں چاروکاں، واجہ نبی بخش ءَ وتی ہستیں نشہ باروا گپ تران کو۔ امیدیں کہ آئی گپاں گوش دارے۔ ہرچی کہ نشہی ایں، چہ وتا نشہ ءَ دور بداریت۔ ما بلوچ راج ءَ چہ دزبندی کنیں کہ نشہ نیمگا میایت۔ چیا کہ نشہ برباد کن، قوماں برباد کن، راجاں برباد کن، کٹماں برباد کن۔ یک لوگے توکا اگاں یک نشہی بیتیں، آ سرجمیں ٹک و کٹم پریشانیں۔ و ہما پدا ما وتی ہما مستر و کماشاں چہ دزبندی کنیں کہ نشہ و بہا کنوکاں، یعنی سرکار بگیپت و لگام بداں، تاکہ مئے راج چہ وبایا بہ بچی۔ سلامت بات ئے۔